اللہ پاک بخشندہ مہربانیں نام ءَ۔ واجہ القصہ۔ نی شما براتانے، نی ہمشی امیر ارسلان واجہ چہ ہمدا شروع کنیں کہ جنگ شروع بی نا۔ امیر ارسلان چوکہ واجہ دوشی نا القصہ، چوکہ امیر ارسلان وقت کہ مست بی دستی پہ گردن ملکہ دور دا، لب تا لب بوشی نہاد و بالاخرہ بوسہ رواج گرفت۔ آ شپی در بغل ہم نشتن۔ بالاخرہ داں نزدیک صبح شی غافل چہ بازی پلک کج رفتار غافل بیتن کہ باند چے بی چے نہ بی، بالاخرہ ہمے وڑا مشغول و در نزدیک صبح کہ بیت، امیر ارسلان گوں صد حسرت، صد حسرت و افسوس، آہ، چہ جاگہ پاد اتک، گوشتی، تئی بلا پہ منی جانا، مرخص بکن کہ انی نزدیک صبح ایں، باید بروں۔ گوشی، می‌روم وز سر حسرت به قضا، به قفا می‌نگرم همتی، همتی، ای نونهال گلشن جان همتی۔ رواں گوشی چہ سر حسرت بہ قضا، مردم نزان کہ باند چے بی چے نہ بی نا۔ با امید خدا رواں چاراں باریں دیما چے۔ ملکہ و چہ جاگہ پاد ات، دست امیر ارسلان گپتی گوں کنیزاں۔ چہ قصرا وتیگا بہ چیرا اتکاں، قدم ماں کوچیاں گلیاں ہمے باگیگاں خیابان ایر کت رپتاں داں پائے کمند جاہے کہ امیر ارسلان دیوال سر کپتگا ہمودا رستاں کہ کمند ہمودا آویزان انت۔ دگہ امیر ارسلان گوں ملکہ وداعی کو خداحافظی کت، دستی پہ کمندا جت و شو برزا دیوال سرا وشی لاپ سرا اودا سر کپت و دیوال سرا نشت و میدان یہ نظری کتی، چارتی میدان، چارتی آئی نظر توکا ہچ آئی ندی، دیتی میدان صاف ایں، ہچ چیزی آئی نظر توکا نیاتک۔ ہنچو وشی سیلاب پیما، یعنی چو توپان پیما، چو اجل پیما سرازیر بی چہ دیوالا چی، کمندی بہ دست و خنجری محکم کہ کتگ ات دستی بالای قبضہ زہم کت۔ ہمے پیما چار طرفی نظر دور دا، بلے میدان ہچی ندی آ ٹیما۔ چہ میدان چہ خارج بیت، در ات چہ میدان چہ۔ من کوچہ اولیا کہ رپت نزدیک 30 قدم، نزدیک 30 قدمی کہ جت رپت دیما، ناگہان اوشی قضایا وتی کار کت۔ قضایا وتی کار کت، چیزے مشکلے پیش کہ یا برگا کہ نہ، انسان نزان چی بی اچانک۔ اوشی یا برگا ہمے، اوشی 30 قدم کوچہ کہ رپتگا دیما، یا برگا آواز ہمے شبگردانی، اوشی خدنگ مارکش که با مار شد جفت، قضا هم خنده زد و هم آفرین گفت۔ قضا کارا کس نزانہ۔ یا برگا ہمشانی دپ تواری اشکتانہ۔ قضا خدنگ مارکش که با مار شد جفت۔ قضا اوشی ہم کندگے جت و ہم آفرین اوشی گوشت۔ سر کوچہ کہ 30 قدم رپتگا یا برگا ہمے مشعل نمودار بیتاں۔ مشعل چو آ زمان کہ چراگ دستی و نبیتاں، مشعل دارانی سرا ہمے چیے پیتکگاں روک کتگاں نا۔ او، ہمے مشعل نمودار بیتاں چہ دیم کوچہ نا۔ دیتی 400 دانہ مشعل ما دیما ظاہر بیت۔ چہ 400 نفر تاں نا۔ 400 مشعل ما دیما ظاہر بیت، صدای جرنگ جرنگ اسلحانی ما آیگا۔ الماس خان حرامزادہ گرک دریای آہن و پولاد کہ ہر پیما مسلط ہیں، ہر 400 نفر، یا نفر و 400 نفر، 401 نفر، 400 نفر تانا چریک آئی گونا سرباز تاں یہ۔ گوں الماس خان 401 نفر واجہ۔ گوشی آن پولاد انچو مسلط و پیداگ ات و آ چہ جانا امیر ارسلان در اتک و گوشتی، اے آسمان، چو آسمان شکایتی کناں۔ گوشتی، اے آسمان داد از جفای تو که دقیقه‌ای به کام من۔ گوشی، اے آسمان، یعنی اے خدا، داد چہ تئی چیا چہ کہ مئے یہ دقتے بہ کام دلا منیگا تو گردش نکنے۔ یعنی شر نہ حساب کن ستارہ من نہ۔ لوٹیتی پدا پہ باگا بتری، بتری پہ باگا کہ برو نہ۔ ماشاءاللہ دیت کن 401 نفر کمک و نہ، یا مردم زان چنچو نفر گوں جنگ کن نہ۔ اگر ستریں پولادے، ستریں ورزشکارے، ستریں پہلوانے بہ بین، نہ تو گوں 401 نفر گوں یا ملت کے تانا جنگ بکن۔ ستریں دلیرے بہ بین۔ لوٹتی گوشی پہ باگا پدا بتری، یعنی بتری بہ طرف باگ۔ مشعل چیا آواز دا؟ ہمائی کہ مشعل دیما اولی نفر آواز دا۔ سیاہی گوشی، اے مادر بہ خطا، اے تی مات چش پلان خطا نہ، اے زائی، اے مات بہ خطا، یعنی بلا نسبت زائی، بلے منی تکراری نکنو مادر بہ خطا، یعنی وتی جاگہ گوشی آرام بگر۔ آرام بگر کہ شر مئے گیرا کپتگے۔ او آرام بگر بجا امیر ارسلان وتارا ہمے دیوال نزدیکا کہ ہستا، ہمے دیوال سرا وتارا رسینتی، شو دیوال سرا چیرا چہ زمینا شو دیوال برزا اوشتات۔ دیوال سرا اوشتات نہ؟ اوشتات۔ گوشی وت جاگہ ء بوشت، آرام بگر۔ امیر ارسلان ء وتارا بہ بالای سکو ہما دیوال سرا چسپینت، دیوال ء گوں۔ الماس خان ء حرام زادگ ء بہ 10 قدمی ء گوشی آئی رستگ ء اوشتات، آواز دا کہ اے سیاہی تو کئے؟ اے سیاہی تو کئے در اے وقت شپ گرک سلاح کجا بیتگے؟ مگہ جار تو مئے نہ اشکتہ مئے آواز کہ پدا چہ لوگا تو ڈنا اتکگے؟ چہ الماس خان ء یا پجا نیارے الماس خان ء یا آئی ء یا مردمے تو حساب نہ کنے۔ عیسی بن مریم ترا بہ چنگ من گرفتار کت نہ؟ کئے تو؟ وتی ناما بگش۔ امیر ارسلان ء وت دلا گوشت، اگر اے حرامزادگ ء من ہبر بکنوں، من پجا بیاری کہ من امان نداں۔ بہتر ہستیں کہ آئی ء محل مدوں، ہچ مگوشوں، ہچ نگا۔ پدا الماس خان ء آواز دات، نہ؟ شما ترا گوشگوں تو کئے، مگہ تو کری ئے، پرچیا جواب نہ دئے؟ پدا امیر ارسلان ء ہچ نہ گوا۔ الماس خان ء گوا، اے مادر بہ خطا، تئی خیال ء رسی کہ من ترا پجا میاروں؟ گوں من ہبر نہ کنے؟ حرامزادہ گوشی، بہ جای وتی ء بمان کہ شر منی گیرا کپتگے۔ من ترا ماں آسماناں جستجو کنگا اتوں، شوہاز اتوں۔ تو ماں زمین ء منی گیرا کپتے۔ حمد کنوں، تعریف کنوں آ خدایا کہ ترا در دلا شپیگا گوں اے گداں در کوچہ ء دیتوں۔ اگہ صبح داگ بہ دل ء کمر وزیر میر و نامرد روزگاروں۔ یقین منی حاصل بیت کہ دزد خواج و کشوگ امیر ہوشنگ توئے۔ بہ جمال ملکہ آپاک تو عاشق ئے۔ ہنی ہاں چہ باگ ملکہ اچ تو ڈنا اتکے کہ گرفتار منی بیتے۔ گوشی بغض گلوئے امیر ارسلانی گپت۔ بغض گلوئے گوشی گٹ امیر ارسلانی گپت گوں وت گوں نامرد۔ زندگی بہ تئی واسطہ بچے کار کئیتیں محلات۔ صدای جت، صدای جت الماس خان۔ اے الماس خان، مرحبا۔ شاباش، مرحبا۔ مرحبا پہ تئی دیدا۔ او، تو شر منا پجا کارگے۔ لیکن نشنیدہ بگر، یعنی شتر دیدی ندیدی، حساب کن تو منا ندی۔ او تو مردی اچ صاحب غیرتان روزگاری ئے۔ ترا با مردان عالم قسم۔ بیا منا ندیدہ بگر و چماں وتیگاں چہ منا بپوش۔ راہ بدے من بروں۔ شتر دیدی ندیدی بقول گجراں ہشترے دیت یا ندیتے۔ نا؟ گجری مثالے واجہاں شتر دیدی ندیدی۔ یعنی تو ہشتر دیت تو یا ندیت تو سب تو منا ندیت۔ بے خیال منا بل کہ من روں۔ شرط کنوں ہمے باندا چہ پرنگا من بروں۔ در اے ادا نمانوں۔ تا زندہ ہم ہستوں تی منتواروں۔ انتی وامداروں تی منتا ہم کشوں۔ خلقا غلامی تئیگا بہ گوش کنوں۔ خیال کن غلامے تو خرید کو تو آزاد کو۔ زانوں کہ تو مردی ئے، چہ مردان عالم نشانے ہستیں۔ الماس خان ءَ اے کلمات کہ اشکتاں، لگے کندگ ءَ، کا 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 کندت یا کاکا جتی۔ شی بارک اللہ جوان، بارک اللہ، بارک اللہ، شاباش انت ترا، شاباش انت۔ راہ بدوں تو بروئے و صبح چہ اے شہرا روئے و غلام منی بئے، گیر، یعنی گیراں ترا مدوں، ندیدہ بگروں، بلوں کہ تو بروئے۔ گوں اے 400 نفر جواب پتر شاہ ما چے بدوں؟ من مردے نیوں و چہ مرداں ہم ہچ نشانی ہم نداروں۔ ترا ہم ویل نکنوں۔ حرام زادگ۔ ہنی بہ پریات ءَ کپتگ ئے، من ءَ پریات کن ئے، منت کن ئے۔ باندا صبح ترا گوں ہمے گداں شب روی خدمت پتر شاہ بروں، دیم کمر وزیر ءَ سیاہ کنوں۔ بیا چیرا۔ امیر ارسلان ءِ رگ غیرت ءَ اشی بہ حرکت در اتک و گوشتی، نامرد، زندگی بہ تو بہ چہ کار تئی کئیت انت کہ بہ اے حرامزادگ جنین صفت، جنین صفتے کہ صفت آئی چو جنینانی، جنینانی غیرت انگہ گیشتریں۔ او، زانے نا، پہ جنین صفت ءَ گوشی پریات کنے، منت کنے، و آئی ءَ التماس کنے، منتی کنے آئی ءَ۔ و تئی منتیاں التماساں آئی ءَ قبول نہ کت۔ اے زندگی تئی بہ چہ درد ءَ، تئی زندگی بہ چہ درد ءَ تئی گا وارتیں؟ چہ درد ءَ تئی زندگی وا؟ گوشی نعرہ جت یا نعرہ جتی۔ گوشی اے حرامزادہ، اگر من بزانتیں اے قدر تو جوان مردی ئے، ناجوان مردی ئے و بے غیرتے ہست ئے، ہچ بر من رو ترا نہ جتگ ءَ، چہ تو من خواہش نہ کتہ۔ حق کن کہ تو نامردی ئے۔ لچک خراباتیان پرنگ بہ سر تو بواتیں۔ یعنی نی امیر ارسلان ءَ یہ جواب خطرناکیں نعرے جت کہ اے حرام زادگ، اگہ من بزانتیں اے اندازہ تو نامردی ئے، بے غیرتے ہست ئے، ہچ بر من ترا رو نہ جتگ ءَ۔ زانے نا؟ ہچ بر چہ تو منت نہ کتگ ءَ۔ زانے؟ و حقاً کہ تو ہستیں نامردیں، نامردیں مردمی ئے۔ لچک خراب، یعنی لچک مثلاً کچرا، آشغال۔ کچرا مثلاً بلا نسبت کچرا نہ، کچرا ہمے بران ڈنا ریچنت، سلیں چیز میز کہ برانت کچرا کنڈی ریچنت، ہمے کچرا مچرا، ہمے کچرا خرابات کل پرنگ گوشی اگہ تئی سرے بریچاں، ہاں تو کچراتریں مردم کل پرنگ گوشی، آشغالتریں مردم تو گوشی۔ کچراتریں مردم بلا نسبت گٹر چیان تئی سرا بریچاں چیان گوشی، تو گندہ تر و سلتر ئے۔ الماس خان گوشی آواز دات۔ اے مادر بخطا، اے تئی مات ءَ بلا نسبت چش پلان گوشی، منا نامرد گوشے و زاؤں دئے۔ اگر گو ہمے زہما دو کپ من ترا نکو نامردے ببوں۔ زانے؟ بیا چیرا۔ دست ببند۔ ببند، مارا معطل مکن۔ امیر ارسلان لگے کندگا، کا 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 لگے کندگا کندتی و کندتی و یک وجہ کندتی و یک چیے وشی ہبرے کتی نمنورسہ ششکی بست و گفت۔ گوشی وجہ کندگے جتی و گوشتی۔ گوشی ولدنا زنا، یعنی بلا نسبت تو، یعنی دگری اولادے، یعنی مادر بہ خطا نہ، ولدنا زنا، یعنی تئی چو پت کمرا نہ کپتگا، بلا نسبت تو کیوری ہے نا؟ کیوری ہے گوشی تو سب کان۔ ولدنا زنا، یعنی تئی مات بلا نسبت دگری کرا شتا۔ ولدنا زنا نامرد۔ ولدنا زنا نامرد گوشی، زادہ، اگہ گو ہمے زہما متر دو کپ نکو، نامرد روزگار ببوں۔ بیا چیرا۔ دست ببند، دستاں بدے کہ مارا ماتل مکن، تئی دستاں بندیں ترا بریں۔ امیر ارسلان لگے کندگا، گوشت زانتی من چوکیوں بیاوں چیرا و دستاں دو دستی وت ببندوں ترا بدوں، دستاں بندے من برے، من زانوں پسیوں۔ تو من دستاں بندے من برے۔ تو آن شری ہے گوشیو۔ بیا دیما، تو وت گوشی بیا دیما۔ من پرچی بیاوں؟ ولنا زنا حرام زادہ گوشی۔ تو منا گو زہما شکہ کنے، گوشی دو کپ کنے۔ آ کہ منا شکہ کنتے، انگہ بہ دنیا نیاتکا پیدا نبیتا۔ تو کئی کچکے کہ بتونے یا نگاہ چپ منا بکنے، چپکا منا بچارے۔ اگہ تو مردیے، تو وت بیا دستاں منی ببند، تا سزا تئیگا من بدوں۔ گلڑو، واجہ گلڑو یہ خبرے ہستیں، من دپا نشتہ ببخشیں، ہر چیزے کہ منا بات کن، اوشوں گلڑو۔ گلڑو یعنی کچک چوک ولا نسبت۔ نی الماس خان ءَ نہیب جت، وتی ہمے لشکر ءَ وتی ہمراہاں سربازاں یک کلے کتنتی۔ جماعت یکے بروتیں، دستائے مادر بہ خطائے مادر بلا نسبت چیئے یعنی ببندی نا۔ یکے چہ شپگرداں دیما ات کہ لوٹتی امیر ارسلان ءَ دستاں ببندی وتی من گوشی۔ انچو دیما شو برگ زہم چہ زہما کہ تو جپتا چہ کشے، زہمے ہمے آسن ہمے برگ ہمے تیگ برگ جانا، یعنی گروک ہوا، برگ جانی گروک ہوا۔ شی امیر ارسلان زہم چہ ہمے جلدا چو ظلمتا چہ گلافا چہ کشت، گوشی برگ لگے برگ جنگا، یعنی گروک ورگا۔ چہ گلافا چہ کشتی، ہنچینے گوشی، ہنچین زہم آئی کمر جتی کہ دو نیما بو، چو خیار پیما، ونگا پیما دو کپا بو کپ زمینا۔ الماس خان نعرہ جت، حرام زادہ، گوشی منی شپگرداں چہ یکے منی سربازاں تو کشت، کشگ تئی منی سرا واجب بیت، یعنی واجب ایں، فرض منی سرا۔ بلکہ منا پتر شاہ باندا صبح مواضع بکن، جست پرس بکن۔ او کہ پرچیا تو کشتہ؟ برق زہمے چہ ظلمت گلاف چہ کشتی، بہ طرف امیر ارسلان تتک۔ کئے؟ الماس خان۔ بہ طرف امیر ارسلان تا، امیر ارسلان گوں وتی گوشت، کشگ بیاں کہ ببے، دگہ تحمل غلطیں، تحمل کنگ بازیں۔ اگہ 1000 جان ترا ببیتیں، چہ دست 400 نفر کہ بہ سلامت ڈنا تو نبرے۔ بلے خیر، داں جائے کہ تئی دست رسی وتی اندازہ بکش، کہ اندازہ وت تو زورا بجن وتیگا۔ داں جائے دست رسی۔ 400 نفر تو کہ یک نفر ہچ کت نہ کناں۔ بہ سلامت نبر، یعنی وت دلا وت انچو فکر کنگ امیر ارسلان۔ یعنی چہ عہدہ 400 نفر داں صحبہ، صحبہ نزدیکیں، صحبہ نزدیکیں۔ ہوا کہ روشن بیگی ایں۔ بالاخرہ گوشی ہمے پیما خلق پرنگ، آخر مردم پرنگ خبردار بیاں۔ تنہا گوں یک شہریا چے تونوں من بکنوں؟ بہتر ہمیشیں دا قوت اوں ہستیں جنگ بکنوں۔ حد لاگل اندازہ وت ہرچی بتونوں بگروں بکشوں۔ صبر کنگ، صبری کو دا الماس خان رست نزدیکا۔ دستی انچو کہ دستی بہ زہما برت کہ یعنی دستی چست، زہمی یعنی چست کو دستی برزا ہے نا، لوٹتی کہ دستا وت منا پرود بیاری، پرود بیاری بجن با امیر ارسلان سرا۔ امیر ارسلان یعنی چالاکتر، زرنگتر، زہمی وت در کو، دست انگا چیرا نیاتکگا تو آن۔ کہ امیر ارسلان نامدار چہ سکو ءَ چہ بہ چیرا ات، ہمے دیوال سرا چہ ات چیرا۔ شی آئی دستی بہ ہوایا گپت۔ ہوا انگا دست ہمے الماس خان چیرا نیاتکا، بہ ہوا توکا دستی انچو برزا بند دستی گپت، دست مچ گپت الماس خان ءَ۔ گوشی دستی گپت، گوشی یک فشارے داتی، یک رندے پرتکی، پرتکی تیگ چہ آئی دستا چہ ڈنا آرتی، ہما الماس خان وتی تیگ، وتی زہم چہ آئی دستا چہ ڈنا آرت۔ گوشتی، مال حلال، مال حلال نصیب جان صاحب، صاحبی بگر دست من۔ ہما الماس خان وتی زہمی چست کو، بہ الماس خان وتی جندا جا۔ الماس خان لوٹے وتنا فکر بکن، دگہ زہمی یک خنجرے وت جانا کہ بسا در بکن، داں الماس خان وتی منا امیر ارسلان ہمائی وتی زہم ہمائی وتی سرا جا۔ گوشی پرکئی جت، برگ آئی چہ میان دوئیں پادانی گوشی جستن، دوئیں پادانی وسطا چہ واجہ دو کپا بی زمین ء کپت۔ آ 400 نفر کہ الماس خان سردار وتی دیت کہ کشگ بی، آواز دات کہ اے حرامزادہ، الماس خان ء کشت، ما ہم نئیلیں کہ جان سالم تو بدر ببرے۔ امیر ارسلان ء گوشت، حرامزادگاں، حرامزادگاں، روبا سپتاں، آ کہ شمئے سردار ء، شمئے سردار بیتگ ء، چہ کارے چہ آئی ء ساختہ بیتگ کہ چہ شما بہ بیت؟ گوشی دستی بہ زہما بو چو شیر نر پیما حملہ ای کو۔ مشعل چیاں چہ پادی درارتاں۔ ہر یکے گوشی بہ ہر طرفی جت، کشتہ و پشتئی ساک۔ ہر کسے بہ سرئی جت، ہر یکے بہ کمرئی جت، ہر یکے بہ کوپگئی جت۔ واجہ ہنچو قلم کنانی کو، برانی کت۔ ہر یکے بہ چیر بگلئی جت، چہ ہر یک گوشی پہ شانئی جت۔ بہ ہر نیمگا جتی، بلکہ چو رستم وار گوشی جنگی کو، 10، 50 نفری چاہاں کشت۔ تیگ گوشی آئی ء کنٹ بیت۔ بازو آئی ء چہ کارا کپت۔ دگہ دست، یعنی ہمے اندازہ دیم برتا، دست دگہ برزا نشو۔ تکیہ دا بہ دیوالا، دیوال تکیہ دا۔ سر تیگی ہم بہ زمین ء پرو بو، بہ زمین ء برتی کہ تیزی بکن دگہ نا۔ بہ زمین ء برتی، آرتی زمین توکئی جت، آرتی ڈنا کہ تیزی بکن۔ ہمے زمین ء کشتی۔ وتن دیوال تکئی دات و کہ آئی بازو چہ کارا کپتگ ء و سر تیگ بہ زمین ء پرو بو، ہیداں چار طرف آئی ء سرازیر ء مرچگ ء نفس آئی گوشی پہ شمارا کپتگ اتاں، گٹ آئی نوک ہشک بیت۔ سریاں بہ طرف آسمان گپت، چست کو، عرض کو، پروردگارا، اے اللہ، اے پروردگار، منا، اے پروردگار منی، گوشی، بسوی تو، بہ نیمگا تئیگا، لوٹوں کن چہ تو، تو بے نظیر، تو بے نظیر و بے مانند کہ پناہ تئیگا من لوٹوں۔ توئے دستگیر، توئے دستانی گروک، جاگہے کہ کس دستا نگری، توئے آہانی دست گروک۔ اے کرم کنوک، اے ہم نفس بے کسان، کہ بے کسانی ہم نفس، کرم کن آنی سرا۔ جز تو کسے نیستیں، کس بے کسان، بغیر چہ ترا دگہ ہچ کس نیستیں بے کسانی کمک کنوک۔ نیستیں بغیر چہ تو کسے دادا منیگا برسی ہنگیں سکاں۔ دادرس ہم توئے، من دادا برس۔ چم منی عنایت بتو ہستیں و بس۔ خدایا، روا مدار کہ بہ دست کپار کشگ ببوں۔ گوشی تیر دعائے مناجات آئی بہ ہدفا اجابتا رسے، دعائی قبول بیت۔ قادر قدرت نمایا قدرت کت کہ چہ دہنہ ہمے کوچہ 13 نفر سیاپوش ظاہر بیت۔ یکے پریاد جا ہما 13 نفراں، حرام زادگاں، چہ جان یک جوانے چے لوٹے؟ بوشتے کہ ما رستیں۔ شی دست بہ زہما بو، بہ قلب واجہ شبگردان جا۔ 12 سیاپوش دگہ ہم وتارا بہ آہان رسینت۔ صدائے گیر و دار واجہ بلند بیت۔ آ سیاہ پوشاں اولی کہ چند نفری کشت، امیر ارسلان ہمے کہ دیت امداد پہ آئی ء رست، قوت گپت۔ زہمی وتی ہم واجہ چہ ہاکا کہ کشگا کشتی، چند نفری دگہ ہم کشت۔ کہ بزرگ سیاہ پوشاں رست، دست امیر ارسلانی گپت و چہ معرکہ ء ڈنا آرتی، ڈنا برتی۔ دوان دوان، تچان تچان امیر ارسلانی برت تا پشت درے رست۔ دری پچ کو و امیر ارسلانی گوشت، جوان، برو درمیان اے باغ کہ اگر یک لحظے من مرستینوں تو کشگ بیتگتے۔ امیر ارسلان حیران و سرگردان بیت۔ باغے دیتی، قدمی ماں ہما کوچہاں گلیاں باغے ایر کو۔ چہ تنا آئی نک ہنچو ہشک ء، زبانی ہشک ء کہ وتی منا زبان درایا۔ ہمے پیما باغ تو باغ تہارا رپت، دہ کرا جوئی اگر رست۔ پادی با آپا کت کہ وتر نظری کو دیتی گرک و خونیں۔ در کرا ہمے جوئیگا نشت، دست وتی ششتاں۔ چند دست پر چنک، واجہ ما بلوچے چنک گوشیں، چنک چند دست پر آپ وا۔ او کمکے وتی دیمی ششت و زہمی ششت، گوں وتی گوا نامرد۔ عجب گیرے کپتہ بیتگ تو۔ کم منتگہ کہ گرفتار ببوں یا کشگ ببوں۔ اے مسلمان کجا جوان مرد بیت کہ اگہ مرستیں نابود بیتگ تو۔ ادا دگہ کجا ایں؟ کجا نقطہ پرنگ ہستیں؟ اے سیاہ پوش منا چہ کجا پجا کاری؟ منا چہ کجا پجا کاری؟ او خدا آئی پتا بیامرزی، آئی پتا یعنی جاگہی شر بکن، بیامرزی تی و بیامرزی واجہ آئی پتا یعنی جنتا بدن تو آئی گناہاں ببخشی و آئی جاگہ شر بکن۔ عجب یاری، عجب نیکی در حق منی کت۔ کاش گوشی کہ بیت کہ من بزانتیں کئیں، چہ آئی ءَ من ماپی لوٹتگ ءَ و داں من زندگ ہستوں، آئی ءِ وامدار اتوں۔ اے سیاہ پوش ءَ در ہمے فکرا ات۔ واجہاں شما اے کلیپ ءَ گوش دارے، 26 دقتیں، 26 دقت نیم من کلا۔ او 26 دقت نیم دنا ودی شما اشیا گوش دارے، سرگرم بے، واب مکپے۔ او سرگرم بے، دنا ودی ما ہم پہ دگہ توار بندے شمئے واسطہ پہ سر فرصت پر کناں۔ ایوا سلامت باتے، اللہ مہرے۔